خادم جعفری ہے ایں مکھن جعفری ہے ایں پاندی خان جعفری ہے ایں سردار روان خان جعفری ہے ایں آچر جعفری ہے سناولا جعفری ہے ایں کالیا جعفری ہے غزل جعفری ہے ندیم جعفری ہے غلام حسین جعفری ہے ہدایت اللہ جعفری ہے علی خان جعفری ہے خاص خاص فرماش ہے ایں شہزادہ جعفری ہے خاص خاص فرماش ہے ایں راز جعفری فرماش ہے امن جعفری فرماش ہے جمال خان جعفری فرماش ہے حبو جعفری فرماش ہے گلزار خان جعفری خاص خاص فرماش ہے عرفان جعفری فرماش لک جعفری خاص خاص فرماش میں عرض کنا جانی ترا میں عرض چکا گرو رنکن عشق منا مجبور کرا مجبور من مجبور نکھن میں دادا دا عشق کتھو منظور کنا جا منظور نکھن مپنل تھی خاتمہ پر دلاشی من دیر نکھن میں تا دارو دوا تھئی وہ دیدارے میں تا دارو دوا تھئی وہ دیدارے میں تا دارو دوا تھئی وہ دیدارے دوا ناڑ گی وہ مائی مز دوا ناڑ گی وہ مائی مز تبھی بار چھو خبر گئے تبھی بار چھو خبر گئے کچھ وہ مرزا لگی مارے میت دارو دوا تھی وہ دیدارے میت دارو دوا تھی وہ دیدارے ہے تارے رات رات کے کا
تیر دیدار अच्छा खास खास दूसरे